تمام احباب اور ساݙی سماجیات دے او سارے لوگ جڑے بڑا حساس دل رکھدے ہن اور معاشرے واسطے انہاں دا بڑا حصہ ہے پیا معاشرے کوں سدھارݨ کیتے۔ میں تہاݙے نال الاوݨا چاہنا ہم، کجھ ݙینہاں توں ڳالھ کرݨی ہئی ایں موضوع تے کہ اساں جڑی سوسائٹی اچ موجود ہیں، بحیثیت انسان اللہ تعالیٰ نے ساکوں دنیا اچ بھیجے، لیکن ٻہوں سارے ایسے حوالے موجود ہن جنہاں کوں ݙیکھ کے بڑی تکلیف تھیندی ہے، دل ماندہ تھیندے اور سمجھ نہیں آندی کہ ساݙی ایں سماجیات اچ کیہو جئے لوگ موجود ہن جڑے اپݨے سویں لوگاں نال تشدد دا رویہ روا رکھدن اور تہذیبی حوالے نال انہاں دا جڑا کردار ہے اندر کجھ ہوندے اور بظاہر جڑا ہے ایں توں ہٹ کے تکلیف ݙیوݨ والا رویہ ہوندے۔ میݙا موضوع کجھ تاں ہک ایشو اے ݙیدھے ہو تساں کہ ساݙے ایں معاشرے دے وچ اڄ کل جیں طرح دا مہنگائی دا حوالہ ہے یا ڈالر دا اچانک اتے چلا ونڄݨ، چیزاں ایویں ہونن۔ میں سیاست دے ڳالھ نہیں کریندا، نہ ایں موضوع دے حوالے نال تہاݙے نال ڳالھ تھیندی پئی ہے۔ میݙی ڳالھ مہاڑ تہاݙے نال جڑے اہم ایشو تے تھیندی پئی ہے، او اے ہے کہ اساں بحیثیت انسان اپݨے سویں ݙوجھے انساناں دی قدر کروں۔ اور ہیں چیز دا ساکوں ݙکھ تھیندے عموماً کہ اساں ایں دنیا دے وچ جیوݨ دے ایں پندھ وچ ہک ٻئے دے نال الیندے وی ہیں، راہندے وی ہیں اور اپݨے قریبی لوگوں کوں اساں تکلیف ݙینے ہیں۔ اور اساں سمجھدے ہیں کہ جو ایں دنیا دے وچ اساں آئے ہیں، ہمیشہ واسطے اساں ایں دنیا دا حصہ رہوݨے اور ہمیشہ اتھاں ہی اساں جیندے رہسوں اور ایویں رہسوں کہ جیویں اساں موجود ہیں۔ ایہا ساݙی بھل ہے اور اساں اپݨے نامہ اعمال دو نظر نہیں کریندے، جیندی وجہ توں ساݙے کنوں ٻہوں سارے جڑے ہے غلطیاں تھیندن۔ اپݨے ہم نفساں دے نال، ساݙے رویاں دے حوالے نال اساں بعض اوقات اپݨے جڑے ساݙی گفتگو ہے اوندے آداب بھل وینے ہیں۔ اور ݙوجھی ڳالھ اے ہے کہ اساں انسانی حوالے نال جیڑھے رویے دی لوگاں کوں ساݙے کنوں اچھے ہک رسپانس دی توقع ہوندی ہے، اساں او نہیں کریندے، شو کرینے ہیں۔ اساں ڳالھیں کرینے ہیں، عملی طور تے اساں کوئی قدم نہیں چیندے کہ ݙوجھاں کوں ساݙے ذات کنوں نفع ملے۔ جبکہ دھرتی تے ساکوں اگر اللہ نے بھیجے، ایں نیل فلک دی چھاں تلے اساں اگر جیوݨ واسطے آئے ہیں، تاں سب توں بہترین عمل ساݙا اے ہووݨا چاہیدا ہے کہ اساں ݙوجھاں کوں اپݨی ذات نال نفع پہنچاؤں۔ لیکن ایں نفع اچ ݙیکھو کہ رحیم یار خان دا اڄ واقعہ ہک تھئے کہ ہک خاتون، اوندے نال زیادتی تھئی، اور پنج یا چھی لوگ غالباً اوندے نال جڑا ہک تشدد کیتے انہاں نے، اوندی ہسپتال اچ ڈیتھ تھی ڳئی۔ اوندے بعد تساں ݙیکھو اسلام آباد دے وچ فرشتہ نامی جڑی ہک بچی ہے، اوندے نال وی اے ٻہوں ساکوں تکلیف ݙیوݨ والے ایشوز ہن کہ سوسائٹی دے وچ ایں طرح دے جڑے معاملات تیزی نال روپذیر تھیندے پن، انہاں دی کیا وجوہات تھی سڳدی ہے یا انہاں کوں کیں طرح دے اساں ݙیکھ سڳدے ہیں، اساں قانونی اداریاں دی کیویں مدد کر سڳدے ہیں؟ ہک تاں اے ہے کہ ساݙے رویے جڑے ہن، اساں ݙیکھوں کہ آسے پاسے ساݙی سوسائٹی ہے، ایندے وچ کیں طرح دے اے چیزاں تھیندے پن۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ انسان تے انسان، جانور وی ساکوں ݙیکھ کے بعض اوقات شرمندہ تھیندن۔ ساݙے جیں طرح دا اعمال ہن یا جیں طرح دے ساݙے رویے ہن جانوراں دے نال۔ رات وی میں سفر کیتے می اور میں کار ڈرائیو کر کے آندا پیا ہم، لاڑ میں کراس کیتے تاں میݙے کنوں اڳاں جڑی کار ویندی پئی ہئی، انہیں ہک جانور کوں ہٹ کیتے، کتے کوں ہٹ کیتے، اور او کتا موقع دے اتھاں روڈ دے اتے جیویں ہٹ تھئے، زخمی تھئے، مر ڳئے۔ اور اوں واقعے کوں ݙیکھ کے میں ݙٹھا جو گݙی آلے نے کوئی گݙی دی رفتار گھٹ نہیں کیتی، گݙی کوں روکیا نہیں، ٻاہر نکل کے ݙٹھا نہیں کہ کیا تھی ڳئے۔ اگر ایویں ساݙے رویے ریہے تاں ول ݙیکھو، اللہ تعالیٰ دا نظام ہے، تکلیفاں ول اسمان توں، نیل فلک توں لہندن، تاں ساݙا اپݨا نامہ اعمال ایں طرح دا تھیندا ویندے کہ اساں بے حس تھیندے ویندے ہیں، ساݙا دل، ساݙا ضمیر مردہ تھیندا ویندے۔ تاں ایکوں جگاوݨ واسطے ݙیکھو، جانور وی ساݙے ماحول دا باقاعدہ حصہ ہن، پودے ساݙے ماحول دا حصہ ہن۔ اساں اپݨے آپ کوں مرکز بݨا گھدے بحیثیت انسان کہ اساں ہی اہم ہیں۔ نہ یارو، پودے وی اہم ہن، جانور وی اہم ہن، ساݙے موسم وی اہم ہن، ساݙی ماحولیات ٻہوں اہم ہے۔ اگر اساں انہاں ساریاں دی بھلائی ݙیکھوں، اساں انہاں ساریاں دا خیال کروں، اساں ماحول کوں صاف رکھوں، اساں جانوراں دا خیال رکھوں، تاں اساں ایں ماحول کوں سوہݨا بݨا سڳدے سے۔ لیکن ٻہوں افسوس تھئے میکوں، رات آلے واقعے نال میں ٻہوں ڈسٹرب تھیاں کہ اساں جانوراں نال جیڑھا سلوک کریندے ہیں اور او جانور مر ویندن، ول اے تھیندے کہ انہاں دے جیڑھے آلائشاں ہن، او روڈ دے نال، سڑک دے نال میلٹ تھی ویندن۔ اور بعض دفعہ تے اے تھیندے کہ جیویں ہݨ کتا ہے، او مریا ہویا اتھاں پئے تھیا، اگر پچھوں موٹر سائیکل آندا پئے، کوئی سواری ہے، ساݙی بھیݨ کوں کوئی گھن کے آندا پئے، ساݙی کہیں بیٹی دے نال او سفر کریندا پئے، کوئی شخص موٹر سائیکل دے، اوندی توجہ کائنی تاں موقع تے او ڈھہہ سڳدن، حادثہ تھی سڳدے، اور اللہ نہ کرے کوئی جان ونڄ سڳدی ہے انسانی۔ ہک جانور ڳیا، ول انسانی جان ڳئی، ول اوندے جیڑھے میلٹڈ جیڑھے آلائشاں ہن، روڈ دے نال مکس تھی ڳن، سڑک دے نال، اتھاں کن کوئی ڈھاندے تاں او وی اوندی باڈی دے وچ داخل تھیندن، فریکچر تھیندے تاں اوندے جسم دے اندر داخل تھیندن، جیندے نال خطرناک قسم دے کینسر تھیوݨ دا جیڑھا نا خطرہ موجود ہوندے۔ اور مزید اے وی تساں ݙیکھو کہ ایہے آلائشاں جلے پگھلدن دھپ وچ ݙینہوں کوں، تاں اے فضا دے وچ شامل تھی ویندن، کیمیکلز دی صورت وچ اے دوبارہ ساݙے پھیپھڑیاں دے اندر ویندن، اساں ساہ گھنے ہیں ماحول وچ، کیونکہ سڑکاں کوں کوئی روزانہ اساں دھوندے تاں کائنی، بارش تاں کݙہیں کݙہیں آندی ہے۔ تاں بنیادی ساݙا فریضہ اے ہے کہ ساݙے ملک وچ قوانین بݨائے ونڄن ایہو جئے کہ اساں جانور کوں ہٹ نہ کروں۔ بنیادی میݙا جیڑھا اڄ the issue ہئی، جیڑھا اڄ دا مسئلہ ہئی، جیندے اتے میں ڳالھ کرݨی ہا، او ایہو ڳالھ ہئی کہ اساں اپݨا جیڑھا سڑک تے سفر کریندے ہیں، جانوراں دا خیال اساں کائنی کریندے، جیڑھا کہ ٻہوں ضروری ہے۔ جانور ماحول دا باقاعدہ حصہ ہن اور اللہ تعالیٰ جیڑھا ہے ضرور ساݙے کنوں انہاں دے بارے اچ حساب گھنسی کہ کوئی بے زبان ساݙے زد اچ آ کے، بے زبان تاں نہیں ہوندا، اوندی وی ہک زبان ہوندی ہے، لیکن کیونکہ اساں صرف اپݨی زبان سمجھدے ہیں، اپݨے دل دی زبان سمجھدے ہیں، نہ آس پاس کہیں ٻئے سمجھاوݨ والے دی ڳالھ ساکوں چنڳی لڳدی ہے، نہ اساں جیڑھا ہے توجہ ݙیندے ہیں۔ تاں روزانہ ایویں سینکڑاں جانور اساں ماری آنے ہیں، جنگل ساݙے خالی تھیندے ویندن، ٻہوں اہم جیڑھے جانور ہن ساݙے او نایاب تھی ڳن۔ گدڑ، کتے، ٻلیاں، ساݙا معمول بݨ ڳئے کہ سڑک تے اساں انہاں کوں مار ݙیوݨے بس۔ اساں انہاں دے دشمن ہیں اور بڑے افسوس نال آہداں کہ ساکوں انہاں دا خیال رکھݨا چاہیدا ہے کہ انہاں دا وی ایویں حق ہے ایں دھرتی تے جیویں ساݙا حق ہے۔ اساں دھرتی نال گھن کے کائنا آئے ہاسے، رب نے بݨائی ہئی اور ایندے وچ اوں نے سوہݨے سوہݨے جانور وی، پرندے وی اور ٻئے وی ٻہوں سارے حشرات بھیڄے ہن، جنہاں کوں اساں بس ایویں سمجھدے ہیں کہ ساݙا انہاں نال کوئی تعلق نہیں اور جو مردے مرݨ ݙیو، کوئی مسئلہ کائنی۔ تاں اے ٻہوں اہم ہے، میں درخواست کریساں تساں ساریاں کوں کہ ایں پاسے آؤ، اے وکیل بݨو انہاں دے، جانوراں دے، پودیاں دے، درختاں دے، کہ انہاں کوں کٹیا نہ ونڄے، درختاں کوں، پودیاں کوں تلف نہ کیتا ونڄے، تاکہ اے وی وݙے تھی کے درخت بݨن، جانوراں کوں بچایا ونڄے، انہاں کوں ہارٹیکلچر دے شعبے نال تعاون کیتا ونڄے اور ویٹرنری دے جیڑھے ہسپتال ہن انہاں نال رابطہ کیتا ونڄے جانوراں دے علاج واسطے۔ اور اکثر اے وی ݙیکھو کہ تساں جتھاں جانور بیمار تھین تاں انہاں کوں وی، جیڑھے جانور ساݙے بار برداری دے کم آندن، خچر ہن یا گدھے ہن، اساں انہاں کوں وی سڑک تے آوارہ چھوڑ ݙینے، او وی یا تاں کہیں ٻئے دے واسطے حادثے دا مسئلہ بݨدن یا ول اتھائیں ہک ݙینہہ ڈھڳ تھی رہندن۔ تاں اے ٻہوں اہم ایشو ہئی۔ اللہ تعالیٰ تہاکوں توفیق ݙیسی، آواز اٹھیسو ایں حوالے نال اور کمنٹس ݙیسو، اپݨی آراء دا اظہار کریسو اے ہک اہم ایشو ہے جیندے اتے میں ڳالھ کیتی ہے کہ پاکستان اچ جتنے وی ساݙے ادارے موجود ہن، پولیس دا ادارہ ہے، موٹر ویز موجود ہے، پٹرولنگ دا ادارہ موجود ہے، ہائی ویز دا محکمہ موجود ہے، اگر اے سارے مل کے مشاورت کرن اور جیویں پہلے تاں قوانین ایسے بݨائے ونڄن کہ کوئی وی جانور کوں ہٹ نہ کرے، جیویں انساناں کوں ہٹ کرݨ دے حادثے دی صورت اچ پولیس اپݨا باقاعدہ ہک طریقہ کار رکھدی ہے قانونی انفورسمنٹ دا، ایویں ہی جانوراں دے حوالے نال وی پولیس کوں فوری کارروائی کرݨی چاہیدی ہے کہ کون کیوں ہٹ کریندا پئے جانور کوں، اونے اوندا کیا وڳاڑے، اور اوکوں جرمانہ یا جو بھی سزا رائج کیتی ونڄ سڳدی، ایندی مشاورت انہاں محکمہ کوں کرݨی چاہیدی ہے۔ میں اپیل کریساں ہائی ویز دے جیڑھے مین اتھارٹیز ہن، موٹر ویز دے مین جیڑھے اتھارٹیز ہن، اور ایں پاسے آون، تدارک کرن، روکن اے جیڑھے کیجولیٹیز تھیندے پن، جیڑھے جانور مردے پن اور لوگ جیڑھے نا بے حس تھی چکن، جانوراں کوں زندگی نہیں سمجھدے، تاں انساناں دی طرح اے رولز جیڑھے فالو کرݨے چاہیدے ہن اور عمل کرݨا چاہیدا ہے انہاں رولز تے۔ ݙوجھی ڳالھ ہے کہ جیویں وی کوئی جانور اگر سڑک دے اتے مردے، انہاں جانوراں کوں فوری طور دے اتوں ہٹاوݨا، چاوݨا یا ٹھکاݨے لاوݨا، ایندے واسطے ہک محکمے دی ضرورت ہے۔ اساں ایٹمی ملک ہیں، ترقی یافتہ قوم ہیں، بڑا سماج سدھار دیاں ڳالھیں کرینے ہیں، لیکن ایں پاسے کوئی نہیں سوچیندا۔ جانور مویا پئے، لوگ لنگھدے پن، کوئی محکمہ کائنی، کوئی کائنی جیڑھا ایکوں چاوے، او اتھائیں کن میلٹ تھیسی، اتھائیں کن حادثیاں دا سبب بݨسی، اتھائیں او جیڑھا ہے جلے پگھلسی، دھپ دے وچ مل کے اوندے کیمیکلز، مزید کینسر اور خطرناک بیماریاں جنہاں دا کوئی علاج ہی سمجھ نہیں آندا، ڈاکٹر جواب ݙے ݙتے بس۔ اے طریقہ غلط ہے، ساکوں ایں پاسے آوݨا پوسی، سوچݨا پوسی۔ میں ہیں حوالے نال گفتگو کیتی اڄ۔ امید ہے کہ بہت سارے میݙے ہم خیال لوگ ایں پاسے آسن، ہمدردی دا جذبہ رکھدن، باشعور لوگ ہن، سٹوڈنٹس میݙی ڳالھ سݨدے پن، مختلف اداریاں دے لوگ میݙی ڳالھ سݨدے پن، پڑھے لکھے لوگ، اساتذہ میݙی ڳالھ سݨدے پن، طلبہ ڳالھ سݨدے پن، طلبہ و طالبات۔ اور اوندے بعد محکمہ ماحولیات ہے، ٻہوں اہم ادارہ ہے، ایندے وی ذمہ داریاں ہن کہ محکمہ ماحولیات کوں وی مل کے ہائی ویز دے نال، موٹر ویز دے نال کم کرݨا چاہیدا ہے کہ کوئی ہک ایسا ادارہ بݨ ونڄے کہ اے تعفن نہ ہووے، اے حادثات نہ تھیون، جانوراں کوں فوری طور دے کوئی، پہلے تاں جانور کوئی مرے نہ، ہٹ ہی نہ تھیوے، اوندے کیتے قوانین۔ بالفرض اللہ نہ کرے کوئی ایسا حادثہ تھی وی ویندے تاں جانور کوں فوراً اتھوں کن ہٹایا ونڄے یا اوکوں ٹھکاݨے لایا ونڄے۔ تاں میں اے اپیل کریساں تمام دوستاں کوں ایں حوالے نال آواز بلند کریسن اور اپݨی قیمتی آرا ݙیسن۔ ٻہوں محبت، ٻہوں شکریہ۔ انشاءاللہ ہیں طرح دے موضوعات کوں گھن کے تہاݙے نال میݙی ڳالھ مہاڑ چلسی۔ نیکسٹ ول کݙہیں کہیں ٻئے ایشو تے ڳالھ کریسوں۔ اللہ تعالیٰ تہاݙی زندگی اچ آسانیاں پیدا کرے، اور انہاں آسانیاں پیدا کرݨ دا واحد سبب میں تہاکوں ݙسیندا پیاں اے ہے وے کہ ݙوجھیاں دیاں زندگیاں دے وچ آسانیاں پیدا کرو، اور جیڑھے وی روح رکھݨ والے، جسم رکھݨ والے اللہ تعالیٰ نے ٻئے مخلوقات کوں ایں کائنات اچ، ایں دنیا اچ بھیڄے، انہاں دی وی اے دنیا ہے، ایں زمین، ایں اسمان تے، اتھوں دے وسائل دے انہاں دا وی برابر دا حق ہے۔ اساں انہاں کوں مارݨ دا کوئی استحقاق نہیں رکھدے۔ دکھ تو اس بات کا ہے، تو میری ذات کا ہے۔ تساں میری ذات دے ہوے، میری طرح سوچ رکھݨ والے لوگ ہوے، باشعور لوگ ہوے۔ میں تاں صرف ہک تجویز پیش کیتی ہے، شعور دی ڳالھ کرݨا میں سمجھداں کہ ہک تحریک ݙیوݨا ہے۔ اللہ تعالیٰ تہاݙی زندگی اچ آسانیاں پیدا کرے۔ ٻہوں محبت، اللہ حافظ۔